السلام علیکم۔ تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے میں ہاں تساݙا ہوسٹ ڄام اکمل۔ میں تمام دوستیں کوں گزارش کریساں کہ چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئی کے بٹن کوں دبا گھنو تاکہ تساں کوں ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی مل سکے اور تساں کوں زراعت دے بارے چ ہر روز نویں معلومات حاصل تھی سکے۔ اڄ دا موضوع اپݨا پونا کماد جوس والا کہ ایندی محنت کتنی ہے اور خرچ کتنا ہے، باقی بچت دا بعد ݙسیسوں۔ حالی تک اساں آپ وی نویں ہیسے، پہلی دفعہ پونا کماد لاتے سے جوس والا ڳنا کہ ایندی بچت دا کوئی پتہ کائنی، کیا ہے کیا نہیں، کیویں وکدے، کیا تھیندے، انہیں چیزیں دی کوئی معلومات کائنی۔ اے مارکیٹ کریسوں انشاءاللہ، اوں توں بعد بھائیاں کوں ساری معلومات ݙیسوں۔ تے ساݙے چینل کوں ݙیکھدے رہسو تاکہ تساں کوں نویں آوݨ والی ویڈیو بآسانی مل سکے۔ اے جیڑھا ڳنا ہے، شوگر کین ہے، پونا کماد جوس والا ڳنا، ایندی بیماریاں توں ٻہوں زیادہ حفاظت کرݨی پوندی ہے۔ بیماریاں دی ٻہوں زیادہ حفاظت کرݨی پوندی ہے کہ بورر دا اٹیک نہ تھیوے، ایکوں بیماریاں نہ لڳن۔ اگر ایکوں بیماری لڳ ڳئی، بورر لڳ ڳیا، ڳنا کاݨ کر ڳیا، اوں توں بعد اے ڳنا اپݨا کہیں کھاتے دا کائنی، اے ڳنا سیل کائنا تھیسے۔ انہیں چیزیں دا باقاعدہ خیال کرݨا چاہیدا ہے۔ تے آؤ ہݨ تساں کوں میں ݙکھاواں کہ پونا کماد آکھدے کیوں ہن۔ اے ہے وے پونا کماد، ماشاءاللہ۔ اے لائیو تساں کوں ݙکھیندا پیاں پونا کماد جوس والا ڳنا، ماشاءاللہ زبردست ڳنا ہے۔ ہائٹ اچھی ہے ماشاءاللہ، زبردست ہائٹ ہے۔ اے ماشاءاللہ اساں چوتھی مٹی لیندے پئے سے، ایں پونے کماد کوں چوتھی مٹی، بند مٹی لیندے پئے سے، چوتھی مٹی پونے کماد کوں۔ تے ماشاءاللہ زبردست گروتھ جاری ہے، الحمدللہ بہترین گروتھ دے نال جاری ہے۔ ماشاءاللہ سئیں، آپاں ہیں ٹائم کماد دے کھیت دے وچ ہیسے، صبح صبح the time ہے۔ پونا کماد جوس والا اوں کھیت دے وچ ہیسے، ماشاءاللہ تساں کوں ویو ݙکھیندے پئے سے کہ کیہو جیہا کماد ہے۔ اے ݙیکھسو سئیں ماشاءاللہ۔ زبردست گروتھ جاری ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، اے تجربہ کار بندہ ہی کاشت کر سڳدے، ہر بندے دا کم کونی ایکوں رہاوݨا۔ تے اینکوں بیماری ٻہوں زیادہ لڳدی ہے، ٻہوں زیادہ لڳدی ہے۔ ایندا جیڑھا ہے بیماری دا مکمل خیال کرݨا پوندے۔ ایندا پاݨی لاوݨ دا طریقہ کار، اینکوں مٹی لواوݨ دا طریقہ کار، اینکوں پیسٹی سائیڈ کیڑھیاں کیڑھیاں سپریواں تھیندیاں ہن، ایندا طریقہ کار بندے کوں آوݨا چاہیدا ہے، ول ونڄ تے قدم چاوے، نہ تاں اے مشکل کم ہے، مشکل ترین کم ہے، ٻہوں مشکل کم ہے۔ اگر اے ڈھہہ ونڄے، گر ونڄے، تاں ول وی ایندی اوسط ختم تھی ویندی ہے۔ اے جڑاں کڈھ ویندے، کہیں کم دا کونی رہندا، اوں توں بعد ایندا سیلنگ ختم تھی ویندی ہے۔ اے اگر ڈھہہ ونڄے تاں ولا وی ختم ہے۔ ایندا ٻہوں زیادہ خیال کرݨا پوندے۔ ماشاءاللہ، اے ہک پودا ہے کماد دا، اے ہک پودا ہے، تساں ویو ݙکھیندے پیوں۔ ماشاءاللہ، اے ݙیکھو، زبردست کماد ہے۔ بہترین ماشاءاللہ۔ اے کھجور ݙیکھسو ماشاءاللہ۔ اڄ دی ویڈیو سئیں تھی مکمل تھی۔ ماشاءاللہ تساں ساݙا چینل ݙیکھدے رہ ویسو، بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں ہر نویں آوݨ والی ویڈیو مل سڳے۔ اینکوں سبسکرائب کر ݙیسو اور بیل آئیکن بٹن کوں دبا ݙیسو تاکہ تساں کوں ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی مل سڳے۔ تمام دوستیں کوں اللہ حافظ۔